بعد الجلسه اللي جمعت السيد رئيس بلديه بني صاف، المجلس الشعبي البلدي تاع بني صاف، والهيئه التنفيذيه للنادي الرياضي الهاوي شباب ساحل بني صاف، بالحضور تاع قدماء ومحبي الفريق، اختتمت الجلسه. والان نعطي الكلمه تقدر تقول ختاميه اللي نواجه بها الاخوه على اعلاميا الكلمه للسيد رئيس المجلس الشعبي البلدي الاخ السوسي قويدر في كلمه مختصره حول الرياضه في بني صاف وبالخصوص فريق شباب ساحل بني صاف. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. يا الإخوة الرياضيون، يعني مرحبا بكم في هذه الجلسة. حقيقة أنا كنت نستنى هذه شحال هذه الجلسة، ولكن هي توجور الكومونسمون كيك شوز. فيما يخص الجلسة يعني حقيقة الرياضة على مستوى البلدية، على مستوى البلدية تعاني شوية بزاف، ولكن ça ne veut pas dire بلي ça va nous décourager، au contraire. يعني هاد الرجال اللي راهم معانا هنا فهمت، لا راهم واقفين، فهمت، راهم واقفين pour le bien du sport au niveau de la commune de Bini. Que ce soit dans la discipline de football ou dans la discipline de basket qui حقيقة تاني كنا تكلمنا عليه، مع الأسف يعني الوضعية السيئة اللي راها يعيش فيها يعني الفريق، كذلك يعني نلاس ريفليشير فيما يخص هاد لا ديسيبلين في الباسكيت. بون فيما يخص الفوتبول، البلدية باسم لابيس، باسم الأعضاء، باسم المكتب التنفيذي، je l'ai toujours dit. أنا en tant qu'ancien sportif، الناس اللي خدموا السبور دو بني صاف، je suis entièrement à leur disposition. فيما يخص الإعانة que ce soit مالية معنوية في أي ميدان، je serai disponible 24 heures sur 24 concernant le sport de Beni Sarr. Et j'encourage كذلك يعني le comité والمحبين كذلك اللي راهم ساهرين لهذا الرياضة على مستوى بني صاف، فهمت. Je leur dis que les portes de mon bureau est ouvert 24 heures sur 24 nuit et jour، وأنا معاكم. وأنا قلت لكم كما قلت لكم يعني في اللقاء اللي درنا اليوم، dont j'ai pris pas mal de notes et je prendrai en considération quelles les préoccupations de la section football, parce que ça a été l'ordre du jour concernant dans tous les domaines, que ce soit matériel, que ce soit financier, que ce soit autre chose. وأنا كما قلت لكم je serai le premier l'homme de fil تاعي. Mais j'encourage que ce soit le comité des joueurs, que le résultat se fera de manière positive, et les encouragements viendront par la suite. Les gens qui travaillent لهذا البلاد تاع بني صاف رانا معاه، يخليونا الناس يعني كي الناس ترافاي، كي laisse les gens travailler pour le bien-être du sport à Beni Sarr. Moi je suis allé un peu plus loin lors de cette réunion هذه، تكلمنا على plusieurs volets، et j'en discuterai يعني énormément, et je défendrai le dossier أمام المجلس فيما يخص السبور à Beni Sarr. Et en premier lieu, la section football, parce que les actifs sont en train de travailler, et j'encourage les gens qui travaillent. هذا يعني فيما يخص
في نواقص اللقاءات هذا ما يكونش هو اول لقاء. ان شاء الله نعاودو نتلاقاو يعني في لقاءات اخرى ونديرو الحوصله تاع s'il le faut on fera un programme de travail ensemble pour essayer d'aller de l'avant et pour faire des programmes, ne serait-ce que des programmes trimestriels pour voir les résultats, ce qui a été fait, ce qui reste à faire et ce qu'on peut faire. Parce que maintenant, le football, on est en train de de manière générale, avec une population de plus de 50 000 habitants, avec un stade, واحد على مستوى البلدية alors que ce reste, on devrait avoir 2 ou 3 stades, مازال حاصلين في stade واحد pour une équipe qui est en train de végéter dans la même division, ça fait des années. Ça c'est pour ne pas décourager, au contraire. Au contraire, ça fait quelques années, elle a retrouvé une division que les حصلوا auparavant الناس اللي كانوا قبلها. J'encourage aussi le comité qui est toujours là, j'aime que ce soit de manière le comité là, les gens qui sont exprimés, une stabilité, que ce soit le comité technique ou le comité chinois, pour aller de l'avant. Finalement, on est là, c'est pour que بلادنا احنا ماذا بيا ونصل لا ديفيزيون pourquoi pas. علاه بينيسا ما خرجش دي جوار. Donc il faut pas se décourager. مهما يعني avec le peu qu'on a des petites équipes اللي ما كانوش باينين. Maintenant ils sont en national A. بالنسبة أنا personnellement je suis déçu فيما يخص يعني la division اللي تلعب فيها طون. parce que c'est pas la place نتاعها avec le potentiel qu'on a au niveau de la ville de Beni Suef avec les joueurs. Lorsqu'on voit lorsqu'on نشوفوا احنا يعني على مستوى فيما يخص في الصيف les tournois de football qui se préparent, qui sont faits par des comités de quartier ou des quartiers, eh ben on peut recenser des joueurs qui ont leur place au niveau du club. Donc, il faut aller. C'est à nous d'exporter les joueurs et non pas d'importer les joueurs. Parce que il faut aller chercher ce client. Il y a l'école, il faut aller à l'école, il faut aller au CEM, il faut aller au lycée et essayer de dénicher les talents. Les talents, ils font dénicher dans les écoles, dans les quartiers, dans les comités de quartier, dans les tournois de quartier. Et c'est à partir de là qu'on pourra faire un programme à moyen, à court, à moyen ou à long terme pour le sport à Beni Suef. Il ne faut pas commencer à toujours dans la même pratique la saison. Il faut aller de l'avant. Alors je vous encourage. J'essaie de faire tout mon mieux pour aider le sport à Beni Suef. مازال ما تلاهيتش مليح pour Beni Suef, pour le sport, mais prochainement, Inch'Allah, les résultats viendront. Assalamu alaikum. معنا رئيس النادي الأخ نور الدين، كلمة حول اللقاء. بسم الله الرحمن الرحيم. أولا نشكر رئيس البلدية على هذا الاستقبال، ونقول باللي اليوم راني جد مرتاح أولا من بعد نهاية
من التحضير تاع الفريق، وين ربي وفقنا وانجازنا الفريق، ووفقنا ربي ثاني وحصلنا على فريق ان شاء الله يكون يمثل هذه المدينه. اليوم ثاني النقطه الاخرى، اليوم كان اخر اجل لايداع ملفات الاصاغر، وين ربي وفقني مره اخرى ثاني، وكنا اليوم دفعنا الملفات على مستوى الرابطه الجهويه. فيما يخص اللقاء بكل صراحه انا مرتاح جدا من الشيء اللي قاله رئيس البلديه، وهذا الشيء غادي يزيدني في العزيمه رفقه طبعا الطاقم اللي موجود معايا بعد اللقاء اللي البارح كان جرى على مستوى الفريق، وين كنت الحمد لله كنت جد مرتاح من الوجوه اللي كانت حاضره في اللقاء. عندما نشوف لي زونسيان جوار يحضروا ولا لي زونسيان ديريجون يحضروا معانا في الجلسات نتاع النادي، ويزيدوا يجيو معاك حتى الرئيس عند رئيس البلديه، صافي بليزير. هذا يزيدنا كل عزيمه ان شاء الله. والمشكل رانا طرحناه على رئيس البلديه، كنا طرح عليه نقطتان. النقطه الاولى هي المشكل المادي، والثانيه هي المشكل الملعب، وين رئيس البلديه كان صريح جدا وتوعد امامنا باللي ان شاء الله غادي يبذل كل المجهود نتاعه باش يخصص مبلغ مالي لهذا النادي. ومانطون عطانا وعود اخرى فيما يخص الملعب، وين طمنا باش نحدوا كاع النقائص الموجوده على الملعب، وين غادي يديها هو كرئيس بلديه يديها هو كأونشار. وان شاء الله باسم الجميع باسم المكتب اللي راه معايا نشكروه جزيل الشكر، ونوعدوه باللي ان شاء الله نكونوا عند حسن الثقه اللي راه دايرها فينا. وان شاء الله هذه السنه هذا الا توفرت الامكانيات والملعب كان واجد ان شاء الله باش نستقبلوا فيه الفرق، ان شاء الله غادي نلعبوا الادوار الاولى. ما يخفاش عليكم باللي الاسبوع الماضي كنا دخلنا في الدور التمهيدي لكأس الجمهوريه. المقابله الاولى كانت لعبت في دوران، وين كان الفريق الاكابر فاز بنتيجه عريضه 5-0. الاسبوع القادم ان شاء الله غادي نلعبوا ثاني مقابله اخرى في اطار الدور الاول من كاس الجمهوريه مع شبيكيه، ان شاء الله نفوزوا بها ونمشيو في كاس الجمهوريه حتى وين الدور اللي نوصلوا له. لكن الاهداف نتاع النادي هي لعب الادوار الاولى في البطوله. مره اخرى باسم جميع الاعضاء النادي الموجودين معايا نشكر رئيس البلديه ونتمنى له التوفيق وبارك الله فيك، ورانا هنا باش نعاونوك وشكرا. والان بعد اللقاء اللي جرى ان شاء الله نتمناو هذا نداء الاختتام. رانا وصلنا لكم الشيء اللي وقع في المجلس الشعبي البلدي، واللقاء اللي جمع السيد رئيس المجلس الشعبي البلدي بالطاقم الاداري والتقني والمحبين والمناصرين وقدماء اللاعبين. ندائي الى كل الشباب اللي يحبوا الرياضه في بليصاف يتقربوا للفريق، الانصار نحيوا الفريق. المدرجات نتاعنا ان شاء الله تكون افراح، الفريق يكون يجيب لنا دي ريزولطا، ونتمناو ان شاء الله كما تكلم السيد رئيس النادي الصعود، ولما لا نشوفوا الفريق تاعنا في القسم العلوي. وبارك الله فيكم.